چاروکاں چے حال، شما ٹینٹ وش برابر ہے۔ ما امید کناں شما وش جوڑ بے انشاءاللہ۔ مرچی بچارے موسم، مرچی منی ہمبرا رؤف جان ہے۔ موسم مرچی واللہ سک وش ندارگیں واللہ۔ مرچی شما واللہ تو پیش دارگیں دچا ٹینٹ اور بتا گھنٹہ بھی اور ہیں واللہ۔ شیپ میں شیپ ہے ہو۔ یار بچا رؤف پیش دار پارٹیا شیپ میں پا۔ اے میں شیپ ہیں اور جگہ پیدر۔ موسم مرچی اچو کنگے گپ ہے۔ موسم بارہ ہچ گپ نہ بی ہو۔ ہاں، گپ نہ بی بالکل۔ اگر مچو وامداری کتا، کمنی برو ترا بولے مکان دے۔ تئی برو پورا اور اپتگا وا۔ کم مکان دے۔ کم عربی ہستے نا۔ او یہ میں شاہجان پل نہیں۔ او یہ میں مومن جان شے میں ایڈیٹر ہیں درو۔ ایڈیٹر ہیں درو۔ موسم والا مارا جتا اچو سارت کل گائے میں۔ یہ میں درست ہیں۔ سک وش موسم، مرچی موسم بارہ آئے گونڈل منڈل آتا ماشاءاللہ تو خوشاں گونڈل شما گپ جنے۔ منتوار۔ سلامت باتے ہر کجائے۔ مرچی وشے، مرچی موسم بارہ چے وشے؟ موسم چون ہے مرچی بالو؟ موسم برابر ہے۔ وشے ہاں؟ بالو تو چے وشے؟ موسم ہمدار تو مارا۔ مشورہ ہمشے آسا قربان درو پیش داریں، سلامت باتے ہر کجائے۔ اور انت موسم سک باز وشے۔ اے شیپا آتکا۔ اے واجہ عبدالرؤف، رؤف چے شو موسم بارہ؟ موسم ماشاءاللہ سک وشیں۔ زبردست موسم ہے یار۔ بنا اسے پکنک ہے ورچی کریں۔ پکنک وش ہے بلے۔ ہاں، بات تماشی دار گونے۔ نہ، پکنک۔ نہ، تا بارہ چے شلم بکشیت مچی۔ ہاں، پمشے ماشاءاللہ باز اور چونتا گمازیا۔ اور ماشاءاللہ زبردست بیتا۔ اندازہ اشیا یہ نہ پیٹے۔ اندازہ ما نہ پیٹی، ہاں۔ تک گورا گوارے۔ ہاں۔ ہمشی گاڑی ہے، گنجائش مکن رہوگے۔ ہاں، زوم بکنا پیزارا مردم۔ پیزارو گاڑی۔ اور زبردست بیتا ماشاءاللہ۔ زبردست۔ یاد نہیں ترو گال۔ یاد نہیں۔ داشتن یاد کی گو۔ اصلا واجو پکمانی سے چٹو آو۔ چہ نیش۔ ہاں۔ چہ پورا ہما پریج بات کو کتاں۔ موسم چون ہے انگتا اور ہے نا؟ موسم زبردست ہے، ماشاءاللہ جمبر ہیں۔ چی موسم ہے مرچی؟ گوشگ نبی ہو۔ او، بٹ باش لئی۔ اول بٹ موسم باش۔ بازی لے وامدار کتب لے مرچی۔ بلے ہم وامدار گپ مانا۔ او۔